ایں کنوں تاں گنجا ٹھیک۔ اے میݙا دل آہدے۔ وسیم عباس، تیݙا کیا دل آہدے؟ میݙا دل آہدے۔ وسیم عباس، تیݙا سرائیکی ذاکر ہے، سرائیکستان اچ کھڑو کے دل کیا آہدے؟ میݙا دل آہدے قرآن، او قرآن وچوں عمران۔ ہتھ اچے حیدری، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں عمران پڑھاں، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں عمران پڑھاں، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں عمران پڑھاں، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن یا علی! عمران پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، او میں کل دا کل ایمان۔ ہتھ اچے حیدری، سارے ٻولو حیدری۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، او میں کل دا کل ایمان پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، او میں کل دا کل ایمان پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، او میں کل دا کل ایمان پڑھاں۔ لڄ خدا دی پالݨ والا، لڄ خدا دی پالݨ والا، لڄ خدا دی پالݨ والا، حق دا راہ ݙکھلاوݨ والا، حق دا راہ ݙکھلاوݨ والا۔ مخلص ہک انسان پڑھاں، او ہک مومن مرد جوان پڑھاں۔ ہتھ اچے حیدری، جیڑھا نعرہ نہ مریسی، میری ڳل سمجھیسی، نعرہ حیدری۔ سفیان دے پیروکاریں کوں ایمان سمجھ وچ نہیں آندا۔ سفیان دے پیروکاریں کوں ایمان سمجھ وچ نہیں آندا۔ ہک قبر پاک نبی دی جائے نگہبان سمجھ وچ نہیں آندا۔ ایݙی پئی پھٹکار خدا دی ہے، قرآن سمجھ وچ نہیں آندا۔ ایݙی پئی پھٹکار خدا دی ہے، قرآن سمجھ وچ نہیں آندا۔ ودے پڑھدن نعت حلیمہ دی، عمران سمجھ وچ۔ ہتھ اچے حیدری، میݙا دل آہدے قرآن پڑھاں، میں قرآن وچوں عمران پڑھاں۔ بسترے منگاواں، میݙا دل آہدے۔ نالائق آہدے کلمہ نہیں پڑھیا۔ او ڈی جی خان آلیو، میں کجھ نہیں آہدا، میں ایہو کجھ پیا آہداں۔ توں آہدے نہیں کلمہ پڑھیا، توں آہدے نہیں کلمہ پڑھیا۔ کلمہ گھر عمران دے بݨیا۔ کلمہ گھر عمران دے بݨیا۔ کلمے دا نگران پڑھاں۔ او ہک خالق تے احسان۔ ہتھ اچے حیدری۔ میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں عمران پڑھاں۔